الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى. إن الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى وما لهم به من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا. فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا ذلك مبلغهم من العلم إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بمن اهتدى. ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى. الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم إن ربك واسع المغفرة. هو أعلم بكم إذ أنشأكم من الأرض وإذ أنتم أجنة في بطون أمهاتكم فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك
وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. اللهم صل وسلم ربنا إننا ربنا هب لنا من لدنك ربنا هب لنا أنفسنا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا. ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف. فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد
فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث، فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا، فريضة من الله، إن الله كان عليما حكيما. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد، فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين. ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد، فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين. وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس، فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار، وصية من الله، والله عليم حليم. تلك حدود الله، ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها، وذلك الفوز العظيم. ومن يعص الله ورسوله ويتعدى حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن 4 منكم، فإن شهدوا فأمسكوهن في البيوت واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن 4 منكم، فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. واللذان يأتيانها منكم فآذوهما، فإن تابا وأصلحا فأعرضوا عنهما، إن الله كان توابا رحيما. إنما التوبة على الله للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم، وكان الله عليما حكيما. وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن، ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف، فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا، أتأخذونه بهتانا وإثما مبينا، وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا.
حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم، وحلائل أبنائكم الذين من أصلابكم، وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف، إن الله كان غفورا رحيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم، وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين، فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة، ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة، إن الله كان عليما حكيما. ومن لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات فمما ملكت أيمانكم من فتياتكم المؤمنات، والله أعلم بإيمانكم بعضكم من بعض، فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف محصنات غير مسافحات ولا متخذات أخدان، فإذا أحصن فإن أتين بفاحشة فعليهن نصف ما على المحصنات من العذاب، ذلك لمن خشي العنة منكم، وأن تصبروا خير لكم، والله غفور رحيم. يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم، والله عليم حكيم. والله يريد أن يتوب عليكم، ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. يريد الله أن يخفف عنكم، وخلق الإنسان ضعيفا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين،
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا. إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. ولكل جعلنا موالي مما ترك الوالدان والأقربون والذين عقدت أيمانكم فآتوهم نصيبهم إن الله كان على كل شيء شهيدا. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما إن الله كان عليما خبيرا. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا. والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا. وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما. إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلمون يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل والله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا. من الذين هادوا يحرفون الكلم عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن تمسوا. يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء ولا يظلمون فتيلا. انظر كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء يهدى من الذين آمنوا سبيلا. أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا. أم لهم نصيب من الملك فإذا لا يؤتون الناس نقيرا. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فمنهم من آمن به ومنهم من صد عنه وكفى بجهنم سعيرا. إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا مستقيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينه وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا.
ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا. ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا. فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حسرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم إليكم فلقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلم فما جعل الله لكم عليهم سبيلا. ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلم ويكفوا أيديهم فخذوهم وقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا. الله أكبر. سمع الله لمن حمده.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما. ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما. يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا. لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ولم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. وما لكم إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا فأولئك عسى الله أن يعفو عنهم وكان الله عفوا غفورا. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله
وكان الله غفورا رحيما. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا اطمأننتم فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. واستغفر الله إن الله كان غفورا رحيما. ولا تجادل عن الذين يختانون أنفسهم إن الله لا يحب من كان خوانا أثيما. يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا. أنتم هؤلاء جادلتم عنهم في الحياة الدنيا
فمن يجادل الله عنهم يوم القيامة أم من يكون عليهم وكيلا ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما ومن يكسب إثما فإنما يكسبه على نفسه وكان الله عليما حكيما ومن يكسب خطيئة أو إثما ثم يرم به بريئا فقد احتمل بهتانا وإثما مبينا ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا. يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قيلا ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا ولله ما في السماوات وما في الأرض وكان الله بكل شيء محيطا. ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء اللاتي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا والصلح خير وأحضرت الأنفس الشح وإن تحسنوا وتتقوا فإن الله كان بما تعملون خبيرا. ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما. وإن يتفرقا يغن الله كلا من سعته وكان الله واسعا حكيما. ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا. ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. إن يشأ يذهبكم أيها الناس ويأتي بآخرين وكان الله على ذلك قديرا. من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا. بشر المنافقين بأن لهم عذابا أليما. الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا. وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا. إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. الله
سمع الله لمن حمده. والله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. وقال الله تبارك وتعالى في مقام آخر آج سورۃ النساء جو 1.5 سپارے پر مشتمل ہے تو 1.25 سپارہ تلاوت ہوگا. 1 پاؤ انشاءاللہ کل اس کا تلاوت ہوگا. سورۃ النساء تیسری بڑی سورت ہے اور یہ بھی احکامات کا بہت بڑا مجموعہ ہے. اس میں بہت سارے احکامات ہیں لیکن یہ ہے کہ ہمارے پاس اتنا وقت نہیں ہے. اس میں سے میں نے دو مقامات سے میں نے آیات کا انتخاب کیا.
دونوں حافظ صاحبان نے جو تلاوت کی تو ایک پہلے حافظ صاحب کی تلاوت سے ایک آیت اور دوسرے حافظ صاحب کی تلاوت سے بھی تھوڑا تھوڑا بیان ہوگا. تو پہلی ان اللہ یامرکم تؤدوا الامانات الی اہلہا، اللہ تمہیں حکم دیتے ہیں کہ امانتیں جن کی ہیں ان کے حوالے کرو. ایک بات، وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ، اور جب تم لوگوں میں فیصلہ کرنا چاہو تمہیں فیصلہ کرنے والا بنایا جائے، منصف بنایا جائے تو انصاف کا فیصلہ کرو. ان اللہ نعم ما یعظکم بہ، اللہ تمہیں بہت اچھی نصیحت کرتا ہے، یہی کامیابی کا گر ہے. مفسرین فرماتے ہیں کہ اس آیہ کریمہ میں عام آدمی اور حکومت دونوں کو خطاب کیا گیا ہے. ہر آدمی کو بھی خطاب ہے کہ وہ امانتیں صاحب امانت کو ادا کرے، حکومت کو بھی حکم ہے کہ وہ امانتیں جن کی ہیں ان کو. تو امانت کا ایک عام فارم مفہوم تو ہے جو آپ اور ہم سمجھتے ہیں کہ کوئی کسی چیز کو کسی کے پاس رکھنے کے لیے دے ایک وقت کے لیے تو اس کو امانت کہا جاتا ہے کہ میرے پیسے یا میری چیز اپنے پاس رکھیں اور جب میں مطالبہ کروں گا مجھے دے دیں، اس کو امانت کہتے ہیں. اور امانت داری ہے کہ جس کی چیز ہو اسی طرح اس کو واپس کر دی جائے. لیکن شریعت میں قرآن حکیم کی اصطلاح میں امانت کا مفہوم بہت بڑا ہے، ایک ہی نہیں. اسی لیے اس آیت میں امانت نہیں کہا، امانات کہا ہے، امانتیں امانتیں. اور دوسری جگہ اللہ تعالیٰ نے مومنوں کی صفات بیان کرتے ہوئے فرمایا ہے ہم لاماناتہم وعہدہم راعون، مومن وہ لوگ ہیں جو اپنی امانتوں اور اپنے عہد و پیمان کا خیال رکھتے ہیں. تو بہرحال امانت کا مفہوم عام ہے. ٹھیک. اور نبی کریم علیہ السلام فرمایا الامانات مؤدہ، امانتیں قابل ادا چیز ہیں، ان کو ادا کرنا چاہیے. تو قرآن اور سنت کی اصطلاح میں امانت کا مفہوم کیا ہے؟ کسی کا کوئی حق کسی کے ذمہ ہے تو وہ حق امانت ہے، چاہے وہ چیز ہے یا وہ حق ہے. تو ہر حقدار کو اس کا حق دینا یہ امانت داری ہے، اور کسی حقدار کو اس کا حق نہ دینا یہ خیانت ہے، چاہے وہ چیز کی شکل میں ہو چاہے حقوق کی شکل میں. تو اس سلسلے میں اللہ کے حقوق جو بندوں پر ہے وہ اللہ کی امانت ہے. اہل علم کہتے ہیں وضو میں بھی امانت ہے، غسل میں بھی امانت ہے، نماز اور روزہ اور حج اور زکوٰۃ میں بھی امانت ہے. یہ اللہ کی امانتیں ہیں کہ جس طرح ان کو ادا کرنے کا حکم دیا ہے اسی طرح اگر یہ چیزیں ادا ہو جائیں گی تو یہ امانت داری ہے. وضو ٹھیک نہیں کیا خیانت ہو جائے گی، نماز ٹھیک نہیں پڑھی خیانت ہو جائے گی، روزہ صحیح نہیں رکھا خیانت ہو جائے گی، اور اللہ کے حقوق میں سے کوئی حق ٹھیک ادا نہ ہوا تو یہ خیانت ہو جائے گی. تو اللہ کے حقوق میں بھی امانت داری کا خیال کرنا چاہیے. بندوں کے حقوق اس میں بھی امانت داری ہے کہ جس کا کوئی حق کسی کے ذمہ ہے وہ پورے کا پورا ادا کرے. تو اس میں یہ بھی ہے کہ کسی نے رکھنے کی چیز دی وہ چیز بر وقت اس کو واپس کی جائے، اور کسی نے کوئی استعمال کی چیز لی ہے کہ مجھے فلاں چیز دیں میں استعمال کرنے کے بعد پھر آپ کو دوں گا جی، تو اس کو استعمال کرنے کے بعد ٹھیک طریقے سے واپس کرنا یہ بھی امانت ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا لا ایمان لمن لا امانت له، جس شخص میں امانت داری نہیں ہے اس کا ایمان ہی کیا، اس کا ایمان ہی ٹھیک نہیں ہے. تو ایمان کی صحت جو ہے نا وہ امانت داری کے ساتھ ہے. کسی نے کہا ہے عدل امانت والخیانت فاجتنب، امانت ادا کرو خیانت سے بچ کے رہو، وعدل اور انصاف پر قائم، انصاف پر قائم.
اور یہ بھی ارشاد فرمایا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اد الامانۃ الی من ائتمنک ولا تخن من خانک، جو آپ کے پاس امانت رکھے امانت ادا کرو، لیکن کوئی آپ کے ساتھ خیانت کرے تو آپ جواب میں خیانت نہیں کریں، آپ بہرحال امانت داری ہی کریں، آپ خیانت نہیں کریں، دوسرا کرتے تو کرے۔ اسی طریقے سے کسی نے مکان یا چیز کرائے پہ لی ہے تو ٹھیک پھر مالک کو چیز واپس کرنا یہ بھی ایک طرح کی امانت ہے۔ آپ یہ نہیں کہیں کہ میں نے تو کرائے پہ لی تھی اور کرایہ دی اس کو دیا ہے تو میں جیسے چاہوں اس کے ساتھ کروں، نہیں، آپ استعمال کریں لیکن چیز بر وقت اس کو ٹھیک طریقے سے واپس کریں۔ اسی طرح کسی کو کوئی چیز گم شدہ ملے، گری پڑی بھی ملے، یہ بھی امانت ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ گری پڑی چیز کسی کو ملے تو اس کی ویلیو اور قدر و قیمت کے لحاظ سے اس کی تشہیر کرو، اعلان کرتے پھرو، اور جب یقین ہو جائے کہ اس کا مالک اب نہیں ملے گا تو پھر اس کو مالک کی طرف سے کسی مستحق پر صدقہ کر دو، یا اس کو سرکاری خزانے میں جمع کر دو، یا اور کوئی ایسا ادارہ گمشدہ چیزیں جمع کرتا ہے اس کے پاس جمع کر دو۔ اور یہ کہ اگر تم خود مستحق ہو، غریب ہو، تو اس کو پھر خود بھی استعمال کر سکتے ہو، لیکن بہرحال ایسا نہیں کہ جو ہی چیز ملی اور جو ہی آپ نے استعمال میں لے آئے۔ یعنی پہلے یہ کہ مالک کو تلاش کرو، سال بھر 2 سال بعد اس کی تشہیر کرو، نہیں ملتا تو متعلقہ ادارے میں جمع کرو، وہ بھی نہیں غریب کو دے دو، وہ بھی نہیں اور خود غریب ہو تو آخر میں اس کو استعمال کر سکتے۔ دوبارہ کوئی بھی کسی کا حق ہے وہ اس کو دینا، یہ امانت داری ہے۔ امانت کے اس مفہوم کو دیکھیے تو ہر چیز امانت ہے، کیونکہ امانت کا معنی کیا ہے؟ کسی کی چیز آپ کے پاس ہے، کسی کی چیز آپ کے پاس ہے تو یہ امانت ہے۔ آپ اس لحاظ سے دیکھیں تو اپنی چیز ہی کیا ہے، اپنی چیز ہی کیا ہے؟ سب کچھ یا تو اللہ کی امانت ہے یا بندے کی امانت ہے۔ اپنا تو ہمارے پاس ہے ہی کچھ نہیں، اپنا وجود بھی ہمارا نہیں، اللہ کا دیا ہوا ہے۔ یہ جسم میں بے انتہا قیمتی جو ایک ایک پارٹ اللہ نے رکھا ہے، کان ہے، آنکھ ہے، زبان ہے، یہ سب اللہ نے دیے ہوئے ہیں۔ اس کی قدر و قیمت تو اس وقت پتہ چلے گی جب یہ چیزیں نہ ہوں گی، یا جن کے پاس نہیں ذرا ان سے پوچھئے کہ کتنی قیمتی ہیں، اور ہمیں تو بالکل فری میں سب چیزیں ملی ہوئی ہیں، اور ہم سمجھتے ہیں کہ یہ ہماری ہیں۔ یہ بھول ہے، ہماری نہیں ہیں، یہ اللہ کی دی ہوئی ہیں، اور جس کی چیز ہوتی ہے وہ پھر اس کے بارے میں پوچھتا بھی، اس کو پوچھنے کا حق ہے۔ تو اللہ تعالیٰ فرماتے ہیں ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ دیکھو یہ میری امانتیں تمہارے پاس، کان، آنکھ، دل، ان کے بارے میں کل میں پوچھوں گا کہاں استعمال ہوئے، میری امانت کہاں استعمال کی۔ تو ہم آزاد نہیں کہ پاؤں سے جہاں چلے جائیں، ہاتھ سے جو چھوئیں، دماغ سے جو سوچیں، آنکھ سے جو دیکھیں، زبان سے جو بولیں، کان سے جو سنیں، ہم آزاد نہیں، ہم پابند ہیں کہ جس نے یہ نعمتیں دی ہیں اس کے حکم کے مطابق استعمال کریں۔ دیکھیے ہم اپنے جسم کو ضائع کرنے کا اختیار نہیں رکھتے۔ انسان کا سب سے بڑا دعویٰ تو اپنے بارے میں ہو سکتا نا کہ میں خود مختار ہوں، حالانکہ خود مختار نہیں۔ ہم اپنے آپ کو ضائع نہیں کر سکتے۔ اللہ کا حکم ہے کہ صحت برقرار رکھنے کے لیے علاج کرو، ایکسرسائز کرو، ایسی مضر چیزیں مت کھاؤ جس سے جسم کو نقصان ہو، صحت کو نقصان ہو، اس لیے کہ یہ صحت جسم میرا دیا ہوا ہے۔ اب کوئی آدمی اپنے آپ کو شوٹ کرتا ہے، زہر پی لیتا ہے،
چاقو سے مار لیتا ہے اور وہ یہ کہتا ہے تمہارا کیا ہے، میں نے تو اپنی جان ماری، تو کیا درست ہے؟ نہیں۔ اس کو کیا کہتے ہیں؟ خودکشی۔ خودکشی اسلام میں حرام ہے۔ اگر کوئی اس کو حلال سمجھ کے کرتا ہے تو کافر ہو گیا، گناہ سمجھ کے کرے گا تو آخرت میں اسی طرح اپنے آپ کو مارتا رہے گا جس چیز سے اس نے اپنی زندگی ختم کی ہے، جہنم میں یہی سزا اس کو ملتی رہے گی۔ اس لیے کہ ہمیں اختیار نہیں ہے کہ اللہ کی امانت کو ضائع کریں، ٹھیک ہے؟ لیکن جب اللہ کا حکم آئے کہ میدان جہاد میں نکلو، دشمن سے لڑو، اور دشمن سے اللہ کی خاطر، اس کے دین کی خاطر لڑتے ہوئے اگر ہماری جان چلی جائے تو اس سے بڑی عزت کی بات ہی نہیں۔ اس موت کو موت شہادت کہتے ہیں، اس جیسی کوئی موت نہیں۔ تو دیکھیے، جان تو دشمن کے سامنے بھی ہم لے گئے، اور جان ہم اپنی گولی سے خود بھی مار رہے ہیں۔ ایسا کریں تو اس کا حکم ہے کہ نہیں، یہ حرام موت ہوگی، اور وہاں جا کر جان دے دیں تو کہا اس سے اچھی موت ہی کوئی نہیں۔ یہ اس لیے کہ وہاں جا کر زندگی ختم کرنا اس کے حکم سے ہے، اور یہاں جو زندگی ختم کر رہے ہیں اس کی نافرمانی ہے، یہ امانت میں خیانت ہے۔ اس کے بعد آدمی کا سب سے بڑا دعویٰ ہوتا ہے اولاد میری ہے۔ تیری کیسے، کہاں سے ہے؟ یہ بھی اللہ کی امانت ہے، یہ بھی اللہ کی دی ہوئی ہے۔ اللہ نہ دے تو کیا اولاد مل سکتی ہے؟ نہیں مل سکتی۔ تو کتنے جوڑے ہیں شادی شدہ، اولاد نہیں، یا اللہ تعالیٰ لے کر فوراً لے لیتے ہیں، دے کر فوراً لے لیتے ہیں۔ تو اپنی چیز ہوتی تو جتنی مرضی ہوتی اولاد لیتے، اور جتنی مرضی چھوڑ دیتے۔ یہاں تک وہ دو کرتے ہیں تو نہیں ہوتی، اور بعد جو ہے وہ اکتا جاتے ہیں، لیکن پھر بھی اللہ تعالیٰ دیتا رہتا ہے۔ کوئی بیٹوں کو ترستا ہے، اللہ نہیں دیتے، بیٹی ہی دیتا ہے۔ کوئی بیٹی کو ترستا ہے، وہ بیٹے ہی دیتا رہتا ہے۔ کسی کو دونوں نعمتیں دیتا ہے، کسی کو کچھ بھی نہیں دیتا۔ اس لیے یہ اسی کی چیز ہے، اولاد بھی اسی کی دی ہوئی ہے۔ تو ان کی تعلیم تربیت بھی اگر غلط کی گئی تو کل اللہ پوچھے گا کہ میری امانت کے ساتھ تم نے کیا سلوک کیا۔ تیسری چیز جس پہ بڑا دعویٰ ہے وہ مال ہے۔ مال میرا، جائیداد میری، میں نے کمایا، یہ کیا، وہ جی نہیں، یہ بھی اللہ کے دینے سے ملتا ہے۔ وہ نہ دے تو آپ دن رات کوششیں کریں، نہیں ملے گا، اور وہ دینے لگے تو بیٹھے بیٹھائے دے دیتا ہے۔ تو رزق کی تقسیم، دولت کی تقسیم اللہ نے اپنے ہاتھ میں رکھی ہے، جتنا چاہتا ہے وہ دیتا ہے۔ جب دیتا ہے تو وہ کل کو پوچھے گا بھی کہ اس میں سے میرے حقوق ادا کیے یا نہیں کیے، یہ جائز کاموں میں لگایا یا ناجائز کاموں میں لگایا۔ تو مال امانت، ٹھیک، جان امانت، اولاد امانت، اور ہر آدمی کے پاس اس کا علم، جتنا علم اس کے پاس ہے وہ کہاں استعمال کیا، کتنا عمل کیا، یہ بھی امانت ہے۔ اسی طریقے سے جو حکمران ہیں ان کے پاس منصب امانت ہے، اقتدار امانت ہے۔ اللہ اس کے بارے میں پوچھے گا کہ میں نے تمہیں اقتدار دیا تھا، کیا کیا اس کو؟ اور ان کے ہاتھ میں اقتدار کی تقسیم امانت ہے کہ تم نے اقتدار کی تقسیم اپنے عزیزوں میں کی تھی، اپنے دوستوں میں کی تھی، اپنی پارٹی کے ارکان میں کی تھی، یا مستحقین کو دی تھی۔ اب کیا ہوتا ہے؟ وہی بندر بانٹ، کہ جس کے ہاتھ میں کنٹرول ہے وہ یا اس کے عزیزوں میں تقسیم ہو رہا ہے، یا اس کے دوستوں میں تقسیم ہو رہا ہے، یا اس کے پارٹی میں۔ اسی لیے تو سسٹم ٹھیک نہیں ہو رہا۔ اگر مستحق لوگوں کو تلاش کر کے ہر حقدار کو اس کا حق دیا جاتا تو نظام کیوں درست نہ ہوتا؟
منٹوں میں درست ہو سکتا ہے، گھنٹوں کی بھی ضرورت نہیں، سالوں کی بات تو چھوڑیے، منٹوں میں۔ شرط یہ ہے کہ امانت دار کے ہاتھ میں امانت چلی جائے۔ لیکن بہرحال بات یہ ہے کہ ہم اپنے وجود سے لے کر اقتدار کی منزل تک بھی امانت داری نہیں کر رہے، اور اللہ فرماتے ہیں کہ امانتیں ان کے اہل کو، یعنی صاحب جن کی حقوق ہیں، ان کی امانتوں کو ادا کرو، اور جب تمہیں فیصل بنایا جائے، فیصلہ کرنے والا، تو انصاف کا فیصلہ کرو، چاہے اپنے بارے میں فیصلہ کرنا ہو، چاہے دوسروں کے بارے میں فیصلہ کرنا ہو۔ بات تو لمبی چوڑی ہے، لیکن اتنی مختصر سی بات ذہن میں آ گئی آپ کو، اس آیت کا تھوڑا سا یہ مفہوم ہو گیا۔ دوسری آیت جو دوسرے حافظ صاحب نے تلاوت کی، ان کی تلاوت میں لا خیر فی کثیر من نجواہم الا من امر بصدقۃ او معروف او اصلاح بین الناس۔ ایک اس سے پہلے ایک واقعہ گزرا ہے، اس واقعے کے بعد اللہ تعالیٰ یہ آیات ذکر فرماتے ہیں۔ واقعہ ایسا گزرا تھا کہ کچھ منافقین نے غلط اقدام کیا، اور پھر جب وہ پھنسنے لگے تو ان کے عزیز و اقارب نے ان کو بچانے کے لیے ایک خفیہ میٹنگ کی نبی کریم صلی اللہ علیہ وسلم سے غلط فیصلہ کرانے کے لیے، تاکہ ان کا آدمی بچ جائے، تو اسی پہ اللہ تعالیٰ نے پھر اس حقیقت کو بیان فرمایا کہ نہیں، یہ مجرم ہے، اور یہ لوگ جو قسمیں اٹھاتے ہیں آپ کے سامنے اس کو بچانے کے لیے، یہ غلط قسمیں ہیں، آپ درست فیصلہ کیجئے۔ تو اللہ تعالیٰ نے بر وقت نبی کریم علیہ السلام کو فیصلہ، یعنی غلط فیصلے سے بچا لیا، اور صحیح فیصلہ آپ نے کیا۔ اس کے بعد اللہ تعالیٰ پھر یہ آیت فرماتے ہیں لا خیر فی کثیر من نجواہم، کہ ان لوگوں نے رات کو جو میٹنگ کی اپنے آدمی کو، مجرم کو بچانے کے لیے، تو اللہ فرماتے ہیں بہت سی اس قسم کی مجلسیں اور میٹنگیں جو ہے نا، ان میں کوئی خیر نہیں ہوتی۔ اکثر 2-4 آدمی بیٹھتے ہیں اور کوئی میٹنگ کرتے ہیں تو اس میں کوئی خیر نہیں ہوتی، عموماً یا تو فضول قسم کی باتیں ہوتی ہیں، اور یا دوسروں پر ظلم اور زیادتی کی باتیں ہوتی ہیں، مجرموں کو بچانے کی باتیں ہوتی ہیں، جی چوری ڈکیتی کی وارداتیں کرنے کے لیے میٹنگ ہوتی ہے۔ تو اکثر میٹنگیں جو ہیں ان میں کوئی خیر نہیں۔ فرمایا الا من امر بالصدقہ، ہاں وہ میٹنگ اچھی ہے جہاں 2-4 آدمی یہ بیٹھ کر مجلس کریں اور مشورہ کریں، الا من امر بالصدقہ، جو غریبوں پر صدقہ دینے کے موضوع پر میٹنگ ہو، کہ کچھ لوگ ملیں بیٹھیں، بھئی ہمارے حلقے میں، ہمارے محلے میں، ہمارے شہر میں اتنے غریب بستے ہیں، تو ہم ان کے لیے کیا مدد کر سکتے ہیں، ان کے لیے کس قسم کی یعنی صدقات اکٹھا کر کے ان کو پاؤں پہ کھڑا کر سکتے ہیں۔ یہ ہے فرمایا وہ میٹنگ کے جس کے اندر فائدہ ہی فائدہ ہے، ثواب ہی ثواب ہے، جس میں کسی غریب پہ صدقہ کرنے کی بات ہو، یہ اس کا موضوع ہو۔ اور دیکھیے صدقے کا لفظ جب بولتے ہیں تو اس سے عموماً کھانے پینے کی چیز یا روپیہ پیسہ جو ہے اسی کو ہم صدقہ کہتے ہیں، لیکن قرآن اور سنت کی اصطلاح میں صدقے کا مفہوم بہت عام ہے۔ ہر نیکی کے کام کو صدقہ کہتے ہیں۔ کسی کے پاس روپیہ پیسہ نہیں، کھانے پینے کی چیز نہیں، تو یہ نہیں کہ وہ نیکی نہیں کر سکتا، وہ صدقہ نہیں کر سکتا، وہ بھی صدقہ کر سکتا ہے۔ کسی کو خیر کی بات بتا دینا، نیکی کی بات بتا دینا، برائی سے اس کو بچا دینا، یہ بھی صدقہ ہے۔ تو بہرحال صدقہ خیرات اور بھلائی کی، نیکی کی فروغ کے لیے فرمایا جو میٹنگ ہو یہ بھلی میٹنگ ہے۔ الا من امر بالصدقہ او معروف، معروف کا لفظ پھر اور زیادہ عام ہے، اس میں صدقات، زکوٰۃ، خیرات بھی آتے ہیں، اور ہر قسم کی نیکی،
کہ نیکی کو کیسے فروغ دیا جائے، نیکی کو معاشرے میں کیسے ترقی دی جائے، برائیوں کو کیسے روکا جائے، اس پر جو میٹنگ کی جائے، مجلس کی جائے، اجلاس بلایا جائے، فرمایا یہ ایک اچھا اجلاس ہے اور اچھا اقدام ہے اور ایک اچھا موضوع ہے۔ لیکن آج کتنی مجالس ہیں، ہائی کلاس کی مجالس سے لے کر ہمارے نچلی سطح تک، کہ جن میں یہ موضوعات ہوں، بلکہ فضولیات ہوتی ہیں، غیبتیں ہوتی ہیں، برائیاں ہوتی ہیں، انقطاع تعلقات کی باتیں ہوتی ہیں۔ زیادہ تر شاذ و نادر ہی کوئی ایسی مجلس ہوگی جس میں یہ باتیں معروف ہے۔ او اصلاح بین الناس، یا یہ کہ وہ میٹنگ اچھی ہے کہ جس میں لوگوں میں صلح صفائی کرانے کی بات ہو، یہ موضوع ہو کہ بھئی دو پارٹیاں آپس میں مخالف ہیں، ان کو کیسے ٹھیک کیا جائے، دو گھروں میں اختلافات ہیں، اس کو کیسے ختم کیا جائے، دو آدمیوں میں اختلاف ہے، اس کو کیسے مٹایا جائے۔ یہ ہے فرمایا کرنے کے کام۔ یہ کون سا کام ہوا کہ ایک مجرم کو بچانے کے لیے تم اللہ کے نبی کے سامنے جا کر جھوٹی قسمیں اٹھاتے ہو کہ یہ مجرم نہیں ہے۔ یہ کرنے کا کام۔ تو اصلاح، لوگوں کے درمیان صلح کرنا، صفائی کرنا اور عداوتوں کو مٹانا، یہ اچھی بات۔ لیکن آج تو ماشاءاللہ عداوتیں بڑھانے کے کام ہوتے ہیں، پارٹیوں کو لڑانے کے کام ہوتے ہیں، لوگوں میں نفرت کے بیج بونے کے اندر۔ تو ہماری مجالس یعنی اوپر سے لے کر نیچے تک ڈیوائیڈ کرو، تقسیم کرو، جی یہ نہیں کہ ان کو ملاؤ۔ اور رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ ایک ہے اصلاح ذات البین، اصلاح ذات البین یعنی آپس کے تعلقات کو سدھارنا، ٹھیک کرنا، ان کو بہتر بنانا، صلح صفائی پیدا کرنا، یہ اصلاح ذات البین۔ فرمایا یہ جو آدمی اس کوشش میں رہتا ہے وہ صائم النہار اور قائم اللیل کا مقام حاصل کر لیتا ہے۔ جو رات بھر کھڑے ہو کے نماز پڑھے نفل، جو ہمیشہ روزہ رکھے نفلی، اس سے اس کے مقام کو وہ شخص پا سکتا ہے جو دو بکھرے ہوئوں کو جوڑے۔ تو دیکھیے یہ کیسا عمل ہے، کیسا عمل ہے کہ آدمی ساری رات نماز پڑھے ایک طرف، ہمیشہ روزہ رکھے ایک طرف، اور ایک ہے جو دو جماعتوں میں، دو فیملیوں میں، دو افراد میں، دو ملکوں میں تعلقات کو سیدھا کرتا ہے۔ فرمایا یہ شخص ان کا مقام حاصل کر لیتا ہے۔ اور فرمایا کہ افساد ذات البین، اس کے مقابلے میں دو آدمیوں کو، دو فیملیوں کو، دو ملکوں کو، دو جماعتوں کو آپس میں لڑانا، افساد ذات البین جو ہے، ہی الحالقہ، حضور نے فرمایا یہ تو مونڈنے والی چیز ہے، یہ تو اس طرح ہے۔ اور فرمایا میں نہیں کہتا کہ یہ بال مونڈنے کا اس طرح ہے، یہ دین کو مونڈنے کا اس طرح ہے۔ جو آدمی ذات البین کو بگاڑتا ہے، تعلقات کو بگاڑنے کی کوشش کرتا ہے، وہ اپنے دین کا صفایا کرتا ہے، دین کو مونڈتا ہے۔ تو ہمیں سوچنا چاہیے کہ ہم دین کو مونڈ رہے ہیں یا ہم قائم اللیل اور صائم النہار کا مقام حاصل کر رہے ہیں، ہمیں کیا کرنا چاہیے؟ تو ظاہر بات ہے کہ اتنی بڑی نیکی جو دن بھر روزہ رکھنے سے افضل، جو رات بھر قیام سے افضل ہے، وہ جوڑنے والی بات ہے۔ اور توڑنے والی بات یہ اپنے دین کو ختم کرنا ہے۔ تو اس آیہ کریمہ میں اللہ تعالیٰ نے بہرحال یہ ہدایات دیں کہ جب بھی دو مسلمان یا دو جماعتیں یا کچھ افراد مل کے کوئی میٹنگ کریں تو ان کو کیا موضوع اختیار کرنا چاہیے؟ صدقہ خیرات دینے کا، نیکیاں پھیلانے کا، اور لوگوں میں صلح صفائی کرنے کا۔
یہ ہے کام. اس کے علاوہ ہر بھلائی جو ہے نا وہ موضوع ہونا چاہیے، اور کوئی برائی جو ہے نا وہ موضوع نہیں ہونی چاہیے. تو بدقسمتی سے ہمارا معاشرہ اس لیے آج خرابیوں کی لپیٹ میں ہے، اور ہم ترقی کے بجائے اخلاقی طور پہ تنزل کی طرف اس لیے آ رہے ہیں کہ ہمارا سارے معاملات الٹے ہیں. گھر گھر دیکھیے جی، جماعت جماعت دیکھیے، ملکوں کو دیکھیے، ہر طرف کیا ہے؟ تقسیم کو. یہ کوشش نہیں ہے کہ ان کو جوڑو، ان کو ملاؤ. تو بہرحال جب ہم قرآن حکیم سنتے ہیں تو ہمیں چاہیے کہ اس کو سمجھنے کی بھی کوشش کریں، اور اس کے لیے یہ نہیں کہ صرف رمضان المبارک میں کوئی ایک آیت آپ کو سنا دی جائے. باقاعدہ پورا قرآن حکیم سمجھنے کے لیے اس کے لیے کچھ نہ کچھ وقت نکالا کریں. ہم نے یہ پروگرام الحمدللہ شروع کیے ہوئے ہیں. متعدد مساجد میں درس قرآن کی ہفتہ واری ہوتے ہیں. آپ کے یہاں بھی ہوتا ہے، میری لینڈ بھی کئی مساجد میں ہوتے ہیں. کوشش ہے کہ مسلمان اللہ کی کتاب کو سمجھے، کیونکہ سمجھے بغیر عمل نہیں ہو سکے. تو جس طریقے سے ہم پیار سے سنتے ہیں اللہ کی کلام کو، اس طرح اگر ہم سمجھنے بھی لگیں اور پھر اللہ تعالیٰ توفیق دے اس پہ عمل بھی کرنے لگیں تو ہماری یہ دنیا بھی جنت کی مثال بن جائے گی، اور آگے بھی جنت کا رستہ ہموار ہو جائے گا. اللہ تعالیٰ آپ کو، مجھے اور سب مسلمانوں کو اس کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمد للہ رب العالمین.